چل خلق را غنڈ شو اغو دلی خوڑ پا کالا ودری دل دا چکی جغاری شور کری چی علا خوڑ لاغلی دی و دا وٹی منگ دپلانی کری لگی او خس کے سو چکی علم کیو لگی زابا ہو کئی خوڑ دی ایرگیشن ماتا ازرازی ایرگیشن منسٹر سکندر آیات خان شیر پاو ہو کلچی سکندر آیات خان شیر پاو منسٹر شو منگی دارکے دور مشران کی نولو منگ دیوی جی رکی نے لاشی اکسین تکی نو ایسی تکی رئی ستاتو پنو مانی ما وو کروڑا روپای لیس کری او آگا وو کروڑا روپای پا خپل الخو کی دانا ناولا کوئی دا تول ناولا نئی خبرا دا تول ناولا نئی لاس ما چوت کرے دا تول ناولا نئی زور غلم اما دا اکسین نا اما دا ایسی نا آگا وو کروڑا روپای سی کم دا ما پنو مانی ریز شوی دا دا کب خبری نئی نا دا دروغ خبری دا پا لیک پڑ کرا غلی پا دیگی باقی دا چٹائی شوی آقا چٹائی را غلی و آوتا دا ایک سین دفتر تلالما آلتا زمان پا نمانی و کروڑا روپای را غلی وی آقا و کروڑا روپای زوالا کی دم دا دی اولین کورسل دا دی سر نبی شورو وکڑا او آقا دا بنگلدیش تا آخر سر پوری وطم پوری را پوری دوان طرف تا پروٹیکشن والی دا وٹی ما کری دی او کسو شوکت تلاس نخی دا با شوکت کری او کرے لاکھی اوپر رہے بار